ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2019-يىل 6-ئاينىڭ 21-كۈنى، ھەپتىگە جۈمە. لېكسىيەلىرىمىزنى سۆزلەشتىن ئاۋۋالقى ۋەزىيەتنىڭ ئۆزى نېمە دېسىڭىز، ھازىر يېقىنلاپ كېلىۋاتقىنى، مەسىلەن، مەركىزىي ئىدىيەلەرگە ياكى دىققەت قىلىۋاتقان خەلقئارا مەسىلىلەرگە يېقىنلاپ كېلىۋاتقان ۋەزىيەتنىڭ ئۆزى يەنە 6-ئاينىڭ ئاخىرى ئوساكادا ئۆتكۈزۈلىدىغان 20 دۆلەت يىغىنى، مۇشۇ يىغىندا كۆرۈشىمىز، دېدى پىرېزىدېنت ترامپ رەئىس شى جىنپىڭ بىلەن 18-كۈن تېلېفون ئالاقىسى ئورناتتى ھەم مۇناسىۋىتىمىز ياخشىلاندى دېگەندەك گەپنى قىلدى. زادى ئوساكادا بۇ دىپلوماتىك سورۇندا نېمە ئىش يۈز بېرىدۇ دېگەن نەرسىگە مەركەزلىشىدۇ. بۈگۈن ھەم 21-كۈنى ھازىر بىر نەچچە مىڭ ئادەم يەنە شياڭگاڭدا نامايىشقا چىقىپ، ھۆكۈمەت بىناسىنى، قانۇن چىقىرىش كومىتېتىنى قورشاۋغا ئالدى. لېكىن ئۇلار دېدىكى، سەن بۈگۈن بىزنىڭ سوئاللىرىمىزغا جاۋاب بەرمەيدىغان بولساڭ، ئەتىدىن باشلاپ دېگەندەك ئۆي تاشلاش، ئىش تاشلاش، ئوقۇش تاشلاش، بازار تاشلاش ھەرىكىتىنى قوزغايمىز دېدى. بۈگۈنكى ۋەزىيەت مانا مۇشۇ يەردىن مۇشۇ يەرگىچە. ئەمدىلىكتە گەپ، بىز ئۆتكەنكى لېكسىيەمىز دېدۇق، جۇڭگونىڭ مەيدانىدا تۇيۇقسىز ئۆزگىرىش يۈز بەردى. بۇنىڭ سەۋەبى نېمىدۇ دەپ تېخى بۇنىڭ ئىزدەنمىدۇق. تېخى بۇنىڭغا ئاستا-ئاستا كېلىشىمىز مۇمكىن. تۇيۇقسىز ئۆزگەردى خىتاي. كەيپىيات تۇيۇقسىز ئۆزگەردى. بۈگۈن شۇنىڭغا مۇناسىۋەتلىك ھالدا لېكسىيەلەر يوق. مەن ھازىر ئاساسلىق مېغىزلىق پىكىرلەرنى بۈگۈن تاللاپ ئەكەلدىم. شۇ نۇقتىدا بىز بۈگۈن مۇھاكىمە خاراكتېرلىك لېكسىيە سۆزلەيمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئەمدىكى لېكسىيەنى باشلايمىزكى مۇنداق. پىرېزىدېنت ترامپ شياڭگاڭ بىلەن جۇڭگو بىرلىكتە مەسىلە ھەل قىلىشنى ئۈمىد قىلىمەن، دېدى. شۇنداق دېدى، مەن سىلەرگە لېكسىيەدە سۆزلىدىم. ئەمدى ئاۋام پالاتاسىنىڭ باشلىقى، يەنى ئامېرىكىدا ئۈچىنچى قول رەھبەر نەنسى پېلوسى خانىم مۇنداق دېدى: جۇڭگودىن سىياسىي ئىسلاھات ئېلىپ بېرىشنى تەلەپ قىلىش. دىققەت، ۋەتەنداش، بىرىنچى نۇقتا نېمە دەيدۇ؟ جۇڭگودىن، نەنسى پېلوسى خانىم دەيدۇكى، جۇڭگودىن سىياسىي ئىسلاھات ئېلىپ بېرىشنى تەلەپ قىلىش. مۇشۇ نۇقتىدا بىر پىكىر قىلايلى، بىز سىلەرگە ئۇزۇندىن بېرى سۆزلەپ كەلدۇق، لېكسىيە ۋەتەنداش، نېمە دېدۇق؟ مەسىلەن، قۇرۇلما خاراكتېرلىك ئۆزگىرىش، بۇ چىرايلىقچە ياكى ياپتىش شەكىلدە سىياسەت ئۇقۇم ۋە ياكى سىياسەت ئىبارە بىلەن ئاتىلىپ كەلگەن ئىسىم ئىكەن. بىز ئارىلىقتا شۇنچە تىرىشچانلىق كۆرسەتتۇق، بۇنىڭ مەنىسى نېمە دەپ. بۈگۈن بىز بۇنى ئەمدى قۇرۇلما خاراكتېرلىك ئىسلاھات ئېلىپ بېرىش دېگەننى ئىككىنچى ئورۇنغا چۈشۈرۈپ قويۇپ، تېخى تۈنۈگۈن سۆزلىدۇق، شۇنداقمۇ؟ چۈشۈرۈپ قويۇپ، ئەمدى بىز نەنسى پېلوسى خانىمنىڭ مۇشۇ بۈگۈنكى ماتېرىيال ئاساسىدا ياكى بۈگۈنكى مۇشۇ ئابزاستىكى مەزمۇن ئاساسىدا، بۇنىڭدىن كېيىن ئەمدى بىز ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ھازىر جۇڭگوغا قاراتقان سىياسىتى، جۇڭگودا سىياسىي ئىسلاھات ئېلىپ بېرىشنى تەلەپ قىلىش دېسەك بولۇۋېرىدۇ. ئەمدى ئىككىنچى، بىرىنچىسى جۇڭگودىن سىياسىي ئىسلاھات ئېلىپ بېرىشنى تەلەپ قىلىش. ئىككىنچى، سودا ئۇرۇشىغا شياڭگاڭ مەسىلىسىنى ئېلىپ كىرىپ، خوڭكوڭ مەسىلىسىنى ئېلىپ كىرىپ سۆھبەتلىشىش. ئۈچىنچى، شياڭگاڭ مۇناسىۋەتلىرى قانۇنىنى ئۆزگەرتىش. شياڭگاڭنىڭ كىشىلىك ھوقۇق قانۇنىنى تۈزۈش. ئەڭ خەتەرلىكى، ھازىر تەھلىلچىلەرنىڭ تەھلىل قىلىۋاتقىنى، ئەڭ خەتەرلىكى مۇشۇ دەيدۇ. ئەگەر ئامېرىكىدا مۇشۇ قانۇن تۈزۈلىدىغان بولسا، ئۇنداقتا شياڭگاڭنى مۇستەقىل ئىقتىساد رايونى دەپ قاراش، شياڭگاڭنى، يەنى خوڭكوڭنى مۇستەقىل باج تۆلەيدىغان مۇستەقىل باج رايونى دەپ قاراش بىكار قىلىنىدىغان بولسا، ئالە شەھىرىڭنى جۇڭگو، تالاشقان شەھەرلىرىڭ قالدى دېيىشىۋاتىدۇ. لېكىن بۇ قانۇن، مۇشۇ تەكلىپ ھازىر ئاۋام پالاتاسى ۋە كېڭەش پالاتاسىنىڭ ماقۇللۇقىدىن ئۆتۈشى، پىرېزىدېنت ترامپنىڭ ئالدىغا بېرىپ ئىمزا قويۇشنى كۈتۈپ تۇرۇشى كېرەككەن. پىرېزىدېنت ترامپ ۋە نەنسى پېلوسى خانىملار ھەر ئىككىلا رەھبەر جۇڭگودىن ئىسلاھات ئېلىپ بېرىشنى تەلەپ قىلامدۇ؟ سوئال قويۇۋاتىدۇ. پىرېزىدېنت ترامپ جۇڭگونىڭ قۇرۇلما خاراكتېرلىك ئىسلاھات ئېلىپ بېرىپ، ھەقىقىي بازار ئىقتىسادىغا ئۆتكەن دۆلەتكە ئايلىنىشىنى، جۈملىدىن مالىيەدىن پۇل قوشۇپ بېرىشنى ئەمەلدىن قالدۇرۇشىنى، ئىنتېرنېت، يەنى تور بەتلىرىنى ئېچىۋېتىپ، ئامېرىكا شىركەتلىرىنى تېخنىكا ئۆتۈنۈپ بېرىشكە مەجبۇرلاشنى ئەمەلدىن قالدۇرۇشنى ئۈمىد قىلىدۇ. نەنسى پېلوسى خانىم جۇڭگو كومپارتىيەسىنىڭ سىياسىي ئىسلاھات ئېلىپ بېرىشىنى تەلەپ قىلىدۇ. جۇڭگو خەلقىدە سۆز، مەتبۇئات، پىكىر قىلىش ئەركىنلىكى ۋە ئۇچۇر ئالاقە ئەركىنلىكى بولىدىغانلا بولسا، بولغاندىلا ياكى جۇڭگوغا پايدىلىق بولىدۇ. 6-ئاينىڭ 4-كۈنى مۇخبىرنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا نەنسى پېلوسى خانىم پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىنىڭ جۇڭگو كومپارتىيەسىنىڭ كىشىلىك ھوقۇقنى دەپسەندە قىلىش مەسىلىسىنى ۋە دېموكراتىيە مەسىلىسىنى جۇڭگو كومپارتىيەسى بىلەن ئېلىپ بارىدىغان سۆھبەتكە ئېلىپ كىرىشىنى ئۈمىد قىلدى. يۇقىرىقىلار 2019-يىل 6-ئاينىڭ 20-كۈنى يۇتۇب. ئاپتورى نيەندەي شياڭچەن. يەنى بۇنىڭ تەرجىمىسى پۇلغا قارايدىغان يىللار دېگەن بىر تور بېتى ياكى قانال، كىنو فىلىم، كەچۈرۈڭ، كىنو فىلىم، مۇشۇنداق سۆز، لېكسىيە فىلىم ئىشلەيدىغان. يېڭىدىن پەيدا بولۇپ قالدى، بۇ ئېھتىمال تەيۋەنلىكلەرنىڭكىدەك قىلىدۇ. يۇقىرىقى مەزمۇنلارنىڭ ھەممىسى ئەنە شۇنىڭدىن ئېلىندى، ۋەتەنداش. ئەمدى كېلەيلى، باياناتچى ئورگاتوس، بۇ ماشىنىغا تەئەللۇق جۇمۇ. ئورگاتوس 6-ئاينىڭ 10-كۈنى. قاچقۇنلار قانۇنى شياڭگاڭنىڭ ئۆزىنى ئۆزى باشقۇرۇشىغا بۇزغۇنچىلىق ئېلىپ كېلىدۇ ھەمدە كىشىلىك ھوقۇق، نېگىزلىك ئەركىنلىككە، دېموكراتىيەگە سەلبىي تەسىر كۆرسىتىدۇ. قاچقۇنلار قانۇنى بەلكىم شياڭگاڭنىڭ سودا-سانائەت مۇھىتىغا بۇزغۇنچىلىق ئېلىپ كېلىدۇ. شياڭگاڭدىكى ئامېرىكا پۇقرالىرىنى جۇڭگونىڭ تۇتۇرۇقسىز ئەدلىيە تۈزۈمىنىڭ باشقۇرۇشى ئاستىغا چۈشۈرۈپ قويىدۇ. ئورگاتوس 6-ئاينىڭ 10-كۈنى ئېلان قىلغان باياناتىدا ئەنە شۇنداق كۆرسەتتى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسىنىڭ باياناتچىسى ئورگاتوس. ئىككىنچى قېتىم ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسىنىڭ باياناتچىسى ئورگاتوس ئىككىنچى قېتىم 6-ئاينىڭ 18-كۈنى مۇنداق بايانات ئېلان قىلدى. شياڭگاڭلىقلار سۆز، مەتبۇئات ئەركىنلىكى، يىغىلىش ئەركىنلىكى ئۈچۈن نامايىش قىلىۋاتىدۇ. بۇ نېگىزلىك ھوقۇقلار شياڭگاڭنىڭ نېگىزلىك قانۇنىغا كىرگۈزۈلگەن. تىنچ يول بىلەن نامايىش قىلىش بىمالال ھەرىكەت قىلىشتۇر. ئامېرىكا تەرەپ تىنچ يول بىلەن نامايىش قىلغۇچىلارنى قوللايدۇ. بۇمۇ ھەم ھېلىقى پۇلغا قارايدىغان يىللار تور فىلىم ئىشلىگۈچى ئاپتورنىڭ ئەسىرىدىكى مەزمۇنلار. ئەسىرىدىكى مەزمۇنلار، ۋەتەنداشلار. بۇنىڭدا تولۇق سۆزلىرى بار. بۇنىڭ سەۋەبى نېمە دېسەڭلار، ھازىر تور بەتلىرىگە ھېلىقى ماقالە يازىدىغانلار، خەۋەر يازىدىغانلار بارا-بارا ئازىيىپ كېتىۋاتىدۇ. گەرچە خەۋەر يېزىۋاتقان بولسىمۇ، كەسكىن خەۋەرلەر، يەنى جىددىيلىك تۈسى ئالغان خەۋەرلەرنى كېچىكىپ كېلىۋاتىدۇ، ياكى بىر-ئىككى كۈن، ياكى بىر-ئىككى سائەت دېگەندەك. بۈگۈن بۇ پۇلغا قارايدىغان يىللار دېگەن بۇ تور فىلىم ئىشلىگۈچىلەر ناھايىتى قىزغىن ھالدا ۋاقتى-ۋاقتىدا يۇقىرىقىدەك مەزمۇنلارنى تور بېتىگە ئېلان قىلدى. بۈگۈن مەن ۋەتەنداشلارغا تونۇشتۇردۇم. بۇنىڭدا بىز ئېرىشكەن بىرلا سۆز نېمە بولدى؟ باشقىلارنى تەكرارلاپ، مەن سىلەرگە لېكسىيە سۆزلەپ ئولتۇرغان ئىدىم، سۆزلەپ بەرگەن ئىدىم دېسەم، بۇنىڭدا بۈگۈن ئوچۇق ۋە ئاشكارا ھالدا ئېرىشكەن سۆزىمىز نېمە دېدى؟ نەنسى پېلوسى خانىم سىياسىي ئىسلاھات ئېلىپ بېرىشنى جۇڭگودىن تەلەپ قىلىش. دېمەك، پىرېزىدېنت ترامپ ئاقسارايغا كىرگەندىن بېرىكى بولۇۋاتقان جۇڭگو ئامېرىكا ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتلەر ۋە ئامېرىكا قوشما شتاتلىرى جۇڭگوغا قويۇۋاتقان تەلەپلەر يىغىپ ئېيتقاندا، خۇلاسە كالام بىر جۈملە، جۇڭگودىن سىياسىي ئىسلاھات ئېلىپ بېرىشنى تەلەپ قىلىش. مانا مۇشۇنداق، ۋەتەنداش. پىرېزىدېنت ترامپ بىلەن شى جىنپىڭ ئەمدى يەنە ئاشۇ يۇقىرىقى تور فىلىمىنىڭ مەزمۇنلىرى جۇمۇ. ئامېرىكا جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى سېناتور تېد كرۇز، ئامېرىكا دېموكراتلار پارتىيىسىدىن سېناتور ئېد ماركى، ئېد ماركى قاتارلىق دۆلەت مەجلىسى ئەزالىرى لايىھە ئوتتۇرىغا قويۇپ، 1992-يىلى ماقۇللانغان شياڭگاڭ سىياسەت قانۇنىنى ئۆزگەرتىشنى تەلەپ قىلدى. مانا مەن باشتا نېمە دېدىم؟ مۇشۇ خەتەرلىككەن، تەھلىلچىلەرنىڭ تەھلىلىدە خەتەرلىككەن. شياڭگاڭنى مۇستەقىل باج رايونىدىن بەرگەن ھوقۇق ئەمەلدىن قالدۇرۇشقا ئېلىپ بارىدىكەن دېگەنتىم، مانا مانىڭ بىلەن يەنە ماسلىشىدۇ بۇ. نېمە دەيدۇ بۇ ئىككى نەپەر سېناتور؟ شياڭگاڭ سىياسەت قانۇنى 1992-يىلى تۈزۈلگەن بۇ قانۇننى ئۆزگەرتىش. مانا مۇنداق گەپ، ۋەتەنداش. قاراڭدىكەن، بۇ قانۇن كۈچكە ئىگە بولغان 180 كۈن ئىچىدە، مۇشۇ يەردە قايسى قانۇن كۆزدە تۇتۇلدى، مەن بىلەلمىدىم. يۇقىرىقى قانۇنمۇ يا باشقىمۇ بىلەلمىدىم. 180 كۈن ئىچىدە ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپىنىڭ دۆلەت مەجلىسىگە دوكلات تاپشۇرۇپ، جۇڭگو ھۆكۈمىتىنىڭ شياڭگاڭدىن قانداق پايدىلىنىپ، ئامېرىكىنىڭ قانۇنلىرىدىن ئۆزىنى دالدىغا ئالغانلىقىنى رەسمىي ۋە غەيرىي رەسمىي رەۋىشتە ۋاسىتىلەر ئىشلىتىپ، چەت ئەللىكلەرنى شياڭگاڭدا قولغا ئېلىپ، ئىچكىرى جۇڭگوغا ئېلىپ كەتكەنلىكىنى دوكلاتتا كۆرسىتىپ بېرىش كېرەك، دېدى. دېمەك، بۇنداق ۋەقەلەرمۇ بار ئىكەن-دە جۇڭگودا تېخى. ھازىر شياڭگاڭدا ياشاۋاتقان چەت ئەللىكلەرنى ئاللىقاچان جىنايەت قىلدى، ئۇ قىلدى دېگەن باھانىلەر بىلەن ئىچكىرى خىتايغا ئېلىپ كېتىۋەرگەن دېگەن گەپ. ھازىر بۇنى ھازىر كونگرېسنىڭ سېناتور، ئىككى نەپەر سېناتور نېمە دەپ تەلەپ قىلىۋاتىدۇ؟ دۆلەت ئىشلار كاتىپى دوكلاتىدا بۇ مەسىلىلەرنى ئوچۇق دېيىشى كېرەك، دېدى. قانۇن لايىھە ئاۋام پالاتاسى ۋە كېڭەش پالاتاسىدا ماقۇللانغاندىن كېيىن، ئەلۋەتتە، پىرېزىدېنتنىڭ ئىمزا قويۇشىغا يوللىنىدۇ ۋە چەكلەش كۈچىگە ئىگە بولىدۇ. قانۇن ماقۇللانغان ھامان، بەلكى شياڭگاڭ مۇستەقىل باج رايونى بولۇپ تۇرۇش ئۈستۈنلۈكىدىن ئايرىلىپ قالىدۇ. ئەلە شەرىڭ. جۇڭگولۇق ئەپەندى، بىز